هارای. هارای، هارای، من تورکم. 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 هارای، هارای. هارای، هارای. هارای، هارای. هارای، هارای. هارای، هارای، من تورکم. هر یان دوربینده اولان شئیلردیر. خیابان، کوچه، بازار دوربینده. اونلارا باخمیر. گؤتوره‌جکلر. آلدیریق، اورداکی ضربه اولدو. گیدرمه‌یه آذربایجان میللتی چکنمز بو ذلتی. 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 آذربایجان میللتی چکنمز. هارای، هارای، من تورکم. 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 هارای. قاچما، قاچما.